آزمانک مکسک ءِ مرگ۔ نبشتہ کار ڈاکٹر نعمت اللہ گچکی۔ مرگ ہر کسی سرا انت۔ ہر ساہدار مریت، بلے ساہ، ساہ نہ مریت۔ بمریت کسی چے؟ گپ چی؟ گپ مرگ ءِ نہ انت۔ گپ زند ئیگ انت۔ ہبر دل یکیمی و بیگواہی و زند۔ اگاں زند ءَ دل یکیمی و بیگوانکی، گڑا زند چے زندے؟ پدا گپ یلہ بوت۔ گپ مرگ ءِ نہ انت، زند ءِ زکت ئیگ انت، زند ءِ بود ئیگ انت، تئی زند و منی زند ءِ۔ من قلم دستا کرت۔ مرچی دل دارگ نہ بیت، دل ءِ درستیں زنگاں ریچاں، درستیں کوہنیں فکراں درشان کناں۔ بل ات کہ زمین جنبیت، آسے جنبلوک بیت، تانکہ کس مہ گوشیت من بیگواہ اوں، بے توار اوں۔ کس دل یکیم مہ بیت۔ نوں منا کس مہ داریت۔ ہچ چیز منا داشت نہ کنت۔ من قلم دستا مہر داشت۔ کاگز نزیکا کنزینت، عینک پونز ءِ وڈا ایر کرت۔ نوں بداریت باریں منا، کئے منا داشت کنت؟ نوں اگاں کسے منی پنجگاں گڈیت، گڑا قلم دور کیت۔ لاخوت پہ بدا۔ ہمے دما شومیں مکسکے گوں وتی سلیں پانچلاں چو گرابا منی پونز ءِ سرا نشت۔ چہ عینکا گستا۔ اوئے پریں بدیں ساہدارا، اے ہم ساہے۔ ایشی ءِ زند چہ کارا کئیت، ابید کہ دگرے دل ءِ بد کنگا؟ بلے بل اے گم بات، منی چے؟ اے پہ وتا زندگ انت۔ بلے شوما منی دلگوش ٹگلینت۔ من قلم ایر کرت و پہ زہر مکسک گلینت۔ دریگتیں اے شومیں مکسک مہ بوتیں، تنی وہدی من کجا سر بوتگ اتوں؟ اے وہدی چو مستیں لیڈہا درپان اتوں، بلے دیر نہ گوستگ۔ اے ناروا منی ارادہاں بدل کرت نہ کنت۔ من پدا قلم دستا کرت۔ عینک پدا وتی جاگہا ٹہینت۔ کاگز دستا کرت۔ لبزاناں دلا درچنان کرت۔ خیالاناں نزاران کرت۔ اے گرانیں گپے نہ ات۔ نوں قلما کئے بداریت؟ قلم کاگز ءِ سرا ایر بوت و ہما دمانا شپور گپت۔ اے دنیا کہ من و توئی تہا ایں، اے گلزمین کہ من و توئی سرا نشتگیں، کئی انت؟ منی و تئی، من و تو کہ بنی آدم ایں، منی چنکر، تئی چنکر۔ تو پہ وردن و من لنگڑ، تو پہ پچ و پوشاک و من لچ۔ تئی زمین کچ نہ بیت، منا بٹکے نیست۔ اے چون؟ اے پرچا؟ الاخوت ہما نارواہیں مکسک پدا ات۔ نوں نزیکتر۔ قلم ءِ سچکیں سرا نشت۔ نوں چون کناں؟ ابید ایشی ءِ کشگ ءَ دگہ راہ نیست۔ دستوں چست کرت، مکسک ءَ بال کرت۔ من دل ءَ گوشت، ترست نہ، مرگ گران انت نہ، بلے چو نہ ات۔ بلے نہ ترسگ ءِ ڈولا ات و دومی دما منی زان سرا نشتگ ات۔ دیم پہ دیما سینگی مک ات، وتی بروتاں مرزگا ات۔ نوں من ترا زندگا نیلاں۔ تو اگاں پہ وتی کچا شیوار ئے، من ہم بنی آدمی چکے اوں۔ من تئی ڈولیں مزار دل باز دیستگ۔ من وتی دل ءَ وت گپ جنان ءَ وتی کار ءِ راہ ءَ ٹہینت۔ چیوان چیوان ءَ کاگد اوں پتات۔ ساری ءَ دو تل، پدا چار تل، پدا ہشت تل۔ نوں کاگز ءِ دیما لٹ ءِ چے مجال؟ من کاگز دستا کرت، دست برزا شت، ترکگی بوت۔ گوں کاگز ءِ توارا بے تواریں چیالے من چار کنڈا مان پرشت۔ گوں ہمے توارا مکسک چپی دیما کپت۔ بیا باریں گوں من کنئے، اگاں نہ؟ من پہ دلجمی گوشت۔ من وتی دلگوش پدا گوں کاگزا کرت، بلے کاگز بے ڈول بوتگ ات۔ نوں من پدا پکریا کپتوں، اے چے بوت؟ کاگز وتی جاگہ، بلے اے چے بوت؟ مکسک ءِ مرک منی دستا، آئی ءِ ساہ، آئی ءِ ساہ پہ وتا بزگ ات۔ منا زمین جنبینگی ات، آزمان جکسینگی ات۔ منی کچ ہمے بوت۔ بلے نوں چون کناں؟ نوں منی کاگز تچک کنگ لوٹیت۔ خیال پدا نزارگی انت، لبز پدا ردیگی انت۔ نوں اینکا کئی دستا بیت و پدا نبشتہ پہ من کپتگ۔ گوں ہمے پکراں من چم برزا کرتنت۔ سبارگ ءِ وہد ات۔ دل ءَ ات، باریں سبارگ چے است؟ باریں چک چے ورنت؟ منی دل ءَ ات، منی چے؟ منی کار ءِ متا چکانی لاپ ءِ والینگ؟ منا گوں دگر ءِ کار ءَ چہ کار؟ یلہ دئے اے بے نپیں کار ءَ، لاپ ءِ شوہاز کیا پہ دگہ کار ءَ کلیت؟ نوں لاڑیں جبزگ کجا شتنت؟ History maker Balochi.